ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋەر قىلىشىچە، يېقىندا ئامېرىكىدىكى ۋاللى بىلاكۋېل نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان كىشىلىك ھوقۇققا دائىر تىلشۇناسلىق ناملىق چوڭ تىپتىكى قوللانمىغا تاجاۋۇزچى خىتاي ھۆكۈمرانلىقى ئاستىدىكى ئۇيغۇر تىلى يېزىقى ۋە مەدەنىيىتى دۇچ كېلىۋاتقان ئېغىر كىرىزىسلار كىرگۈزۈلگەن ئىكەن. مەشھۇر قوللانما فىنلاندىيەلىك تىلشۇناس توۋى كانگاس خانىم ۋە ئۇنىڭ ئېرى، قانۇنشۇناسلىق پروفېسسورى روبېرت فلىنسوننىڭ باش مۇھەررىرلىكىدە نەشرگە تەييارلانغان. كانگاس خانىم يەنە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىمۇ يەرلىك خەلقلەرنىڭ تىل ۋە مىللىي مائارىپىنى قوغداش خىزمەتلىرىدە مەسلىھەتچىلىك ۋەزىپىلىرىنى ئۆتەپ كېلىۋاتقان مۇتەخەسسىسلەرنىڭ بىرى ئىكەن. قوللانمىغا تىلشۇناسلىق ۋە مەدەنىيەت ساھەسىدىكى 60تىن ئارتۇق مۇتەخەسسىسلەرنىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى يەرلىك خەلقلەرنىڭ تىللىرى دۇچ كېلىۋاتقان كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى ۋە ھەر خىل سەۋەبلەردىن ئۇچراۋاتقان بېسىم كىرىزىسلارغا تېما قىلىنغان تەكشۈرۈش دوكلاتلىرى كىرگۈزۈلگەن بولۇپ، ئۇيغۇرلارنىڭ تىل-يېزىق ۋە مەدەنىيەت ساھەسىدە يۈز بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق ئۈچۈن مەخسۇس بىر سەھىپە ئاجرىتىلغان. قوللانمىنىڭ مۇندەرىجىسىدىن مەلۇم بولۇشىچە، ئۇيغۇر تىلىنىڭ بۇزغۇنچىلىققا ئۇچراش ئەھۋالى ھەققىدىكى سەھىپىنى ئۇيغۇر زىيالىيلىرىدىن نورۋېگىيەدىكى ئابدۇۋەلى ئايۇپ، ئامېرىكىدىكى تارىخشۇناس شۇڭقار تېكىن ۋە دوكتور ئەركىن سىدىق قاتارلىقلار بىرلىكتە تەييارلىغان ئىكەن. ئەركىن سىدىقنىڭ بىلدۈرۈشىچە، بىر يىل ئىلگىرى كانگاس خانىمنىڭ تەشەببۇسى بىلەن ئۈچ نەپەر ئۇيغۇر زىيالىيسى بىرلىكتە ئۇيغۇر تىلىنىڭ بۇزغۇنچىلىققا ئۇچراش ئەھۋالى ھەققىدىكى مەزمۇنلارنى تەييارلاشنى باشلىغان. قوللانمىنىڭ ئۇيغۇر تىل سەھىپىسى ئۈچۈن ئاساسلىق قەلەم تەۋرەتكۈچى ئابدۇۋەلى ئايۇپ بولۇپ، ئۇ بۇ ساھەدىكى مەزمۇنلار ھەققىدە بىر قەدەر تەپسىلىي مەلۇمات بېرىپ، قوللانمىنىڭ ئۇيغۇر تىل يېزىقى سەھىپىسىدە ئۇيغۇرلارنىڭ تىل يېزىق تەرەققىياتى ھەققىدە ئومۇميۈزلۈك مەلۇمات بېرىلگەنلىكى، ئۇيغۇرلارغا يۈرگۈزۈلگەن مەجبۇرىي يېزىق ئۆزگەرتىش سىياسىتى سەۋەبىدىن ئۇيغۇر تىل يېزىقىدا ۋە مەدەنىيىتىدە يۈز بەرگەن پاجىئەلىك قىسمەتلەرنىڭ بايان قىلىنغانلىقىنى، ئۇيغۇرلار چاغاتاي ئۇيغۇر يېزىقى نامىدا مىڭ يىللارچە قوللىنىپ كەلگەن بۇ يېزىق ئۆتكەن ئەسىرنىڭ 50-، 60-يىللىرى مەزگىلىدە خىتاي كوممۇنىست ھۆكۈمىتى ۋە سابىق سوۋېت ئىتتىپاقىنىڭ بېسىمىدا مەجبۇرىي ھالدا يېزىق ئۆزگەرتىش دولقۇنىغا دۇچ كەلگەنلىكى، بۇ سەۋەبتىن ئۇيغۇر ئەجدادلىرى بىلەن ئەۋلادلىرى ئارىسىدا تىل مەدەنىيەت ئۈزۈكچىلىكى پەيدا بولغانلىقى، يەنى خىتايچە پىنيىن ئاساسىدا ئۆزگەرتىلگەن ئۇيغۇر لاتىن يېزىقى ۋە رۇس ئېلىپبەسى ئاساسىدا ئۆزگەرتىلگەن سلاۋيان يېزىقى قوللىنىشقا مەجبۇر بولغان. چېگرانىڭ ئىككى تەرىپىدىكى ئۇيغۇرلارنىڭ ھەم ئەجدادلىرىنىڭ يېزىقىدىن، ھەم بىر-بىرىنىڭ يېزىقىدىن خەۋەرسىز قېلىشىدەك ئاچچىق قىسمەتلەر يۈز بەرگەنلىكىنى بىلدۈرگەن. ئابدۇۋەلى ئايۇپ يەنە مەزكۇر قوللانمىغا ئۇيغۇر تىل يېزىقىنىڭ كېيىنكى مەزگىلدىكى خىتايلاشتۇرۇش سىياسىتى سەۋەبىدىن يوق قىلىنىش گىردابىدا قالغانلىقى ھەققىدىكى مەزمۇنلارنىڭمۇ كىرگۈزۈلگەنلىكىنى بىلدۈردى. خىتاي ۋىرۇسنى نۆلگە چۈشۈرۈش سىياسىتىدىن ۋاز كەچكەندىن كېيىن، خىتايدا خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىش يۇقىرى پەللىگە چىققان بولۇپ، دوختۇرخانىلارغىمۇ تەسىر كۆرسىتىپ، تېببىي خادىملارمۇ ئاساسەن يۇقۇملانغان ئىكەن. رېيتېر ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاي ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان خىتاي تېببىي خادىملارنىڭ سانى تېز سۈرئەتتە كۆپىيىۋاتقان بولۇپ، ئۇلارنىڭ بەزىلىرى داۋاملىق خىزمەت قىلىشقا تەلەپ قىلىنغان ئىكەن. خەۋەرلەرگە قارىغاندا، نۆۋەتتە مۇخبىرلار داۋالاشنى ساقلاۋاتقان بىمارلارنىڭ سانى ۋە بالنىستقا ئېلىنغانلارنىڭ ئېنىق سانىغا ئېرىشەلمىگەن. ئەمما ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقالغان سىن كۆرۈنۈشلەردە بېيجىڭ ۋە باشقا شەھەرلەردىكى بىمارلارنىڭ دوختۇرغا كۆرۈنۈشى ئۈچۈن نەچچە سائەت ساقلىغانلىقى كۆرسىتىلگەن. بىر خىتاي دوختۇر ھەر كۈنى 700دىن 800گىچە قىزىتما بىمارلارنىڭ دوختۇرخانىغا كىرىدىغانلىقى، ھازىر دوختۇرخانىدا قىزىتما ۋە زۇكامنى داۋالايدىغان دورىلار كەمچىل بولۇۋاتقانلىقى، دوختۇرخانىنىڭ داۋالاش خادىملىرىدىمۇ قوغداش تەدبىرلىرى كەمچىل ئىكەنلىكى، بارلىق ئوپېراتسىيەنىڭمۇ توختىغانلىقىنى بىلدۈرگەن. 14-دېكابىر كۈنى دۇنيا سەھىيە تەشكىلاتى خىتاينىڭ خىتاي ۋىرۇسى يۇقۇم نۆلگە چۈشۈرۈش سىياسىتىنى بوشىتىشتىن بۇرۇنلا خىتاي ۋىرۇسى كەڭ كۆلەمدە تارقىلىپ بولغانلىقىنى بىلدۈرگەن. فرانسىيە ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، دۇنيا سەھىيە تەشكىلاتى ئاممىۋى سەھىيە جىددىي پىلانىنىڭ ئىجرائىيە مۇدىرى رىيان مۇخبىرغا خىتايدا يۇقۇمنىڭ كەڭ تارقىلىشى، خىتاي ۋىرۇسى يۇقۇمىنىڭ ئالدىنى ئېلىش تەدبىرلىرىنىڭ بىكار قىلىنىشى بىلەن مۇناسىۋىتى يوقلۇقىنى، ئەمەلىيەتتە نۆلگە چۈشۈرۈش سىياسىتى بوشىتىشتىن خېلى بۇرۇنلا شىددەت بىلەن ئۆرلەشكە باشلىغانلىقىنى بىلدۈرۈپ، خىتاي ئۇسلۇبىدىكى خىتاي ۋىرۇسىنىڭ تارقىلىشىنىڭ ئالدىنى ئېلىش تەدبىرلىرى ئومىكرون تۈرىگە قارشى تۇرۇش ۋىرۇسىنىڭ ئالدىنقى باسقۇچلىرىغا سېلىشتۇرغاندا ئانچە ئۈنۈملۈك بولمىغانلىقىنى، ۋاكسىنىنىڭ قاپلىنىش دائىرىسىنىڭ چەكلىك ئىكەنلىكىنى، يۇقىرى ئۈنۈملۈك ۋاكسىنىنىڭ كەمچىللىكىنى، ئومىكروننىڭ دەرىجىدىن تاشقىرى تارقىلىش كۈچى بارلىقىنى، بۇلارنىڭ ھەممىسى ئېغىر دەرىجىدە ئاممىۋى ساغلاملىق مەسىلىلەرنى كەلتۈرۈپ چىقىرىش ئېھتىماللىقى بارلىقىنى تەكىتلىگەن. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرى كوۋىل 14-دېكابىر كۈنى خىتاينىڭ مانچېستېردا تۇرۇشلۇق باش كونسۇل جېڭ يۈەننى ئۆز ئىچىگە ئالغان ئالتە نەپەر دىپلوماتنى ئەنگلىيەدىن يۆتكەپ كەتكەنلىكىنى ئېلان قىلغان. كېۋىلى ئەنگلىيەنىڭ 14-دېكابىر كۈنىنى ئاخىرقى مۇددەت قىلىپ بەلگىلەپ، خىتاي ھۆكۈمىتىدىن ئادەم ئۇرۇش ۋەقەسىگە ئالاقىدار دىپلوماتلارنىڭ دىپلوماتىك ئىممۇنىتېت ھوقۇقىنى بىكار قىلىشنى تەلەپ قىلغانلىقىنى، ئۇلارنىڭ چوقۇم ئەنگلىيە ساقچىلىرى تەرىپىدىن تەكشۈرۈلىدىغانلىقىنى بىلدۈرگەن. بۇنىڭغا قارىتا خىتاي ھۆكۈمىتى مۆھلەت توشقاندا، ئالتە دىپلوماتنى ئۆز بېشىمچىلىق بىلەن ئەنگلىيەدىن قايتۇرۇپ كەتكەن. خىتاينىڭ ئەنگلىيەدىكى باش ئەلچىخانىسى مۇخبىرلارنىڭ سوئالىغا جاۋاب بېرىپ، خىتاينىڭ مانچېستېردىكى باش كونسۇلىنىڭ ۋەزىپە ئۆتەش مۇددىتىنىڭ توشقانلىقىنى ۋە خېلى بۇرۇنلا خىتايغا قايتۇرۇلغانلىقىنى، بۇنىڭ خىتاي تەرەپتىكى خادىملارنىڭ نورمال ئالمىشىش ئىكەنلىكىنى بىلدۈرگەن. BBC نىڭ تەھلىل قىلىشىچە، خىتاينىڭ دىپلوماتلارنى ئالماشتۇرۇش قارارى بولمىسا، ئۇلارنىڭ ئاخىرقى ئۇلتىماتوم ۋاقتىدا ئەنگلىيەدىن قوغلاپ چىقىرىلىشىنىڭ ئالدىنى ئېلىش، تالاش-تارتىشنى پەسەيتىش ۋە ئەنگلىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدا داۋاملىق تىركىشىشتىن ساقلىنىش ئۈچۈن ئىكەن. ئەنگلىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى ساقچىلارنىڭ يېتەرلىك ئىسپاتى بولمىسا، خىتايدىن ئادەم ئۇرغان ئالاقىدار دىپلوماتلارنىڭ دىپلوماتىك ئىممۇنىتېت ھوقۇقىنى بىكار قىلىشنى تەلەپ قىلغانلىقىنى، ئەگەر خىتاي رەت قىلسا، ئىككى دۆلەتنىڭ دىپلوماتىك ئاقىۋەتلىرىنىڭ كېلىپ چىقىدىغانلىقىدىن ئاگاھلاندۇرغان ئىكەن. 14-دېكابىر كۈنى كانادادا پارتىيە ھالقىغان پارلامېنت ئەزالىرى بىردەك بېلەت تاشلاپ، جانلىق ئورگان يىغىۋېلىشقا قارشى قانۇننى ماقۇللىدى. بۇ كانادانىڭ تۇنجى قېتىم جانلىق ئورگان يىغىش، ئادەم ئەزالىرىنى كۆچۈرۈش ساياھىتى ۋە ئەزا ئەتكەسچىلىكى قاتارلىق قىلمىشلارغا قارشى تۇرۇش ئۈچۈن قانۇن ماقۇللىشى ئىكەن. 2006-يىلدىن باشلاپ كىشىلىك ھوقۇق ئادۋوكاتى داۋىد ماتاس ۋە سابىق پارلامېنت ئەزاسى داۋىد كىلگور نۇرغۇن تەكشۈرۈش ۋە تەتقىقاتلارنى ئېلىپ بېرىپ، خىتاينىڭ ئۇيغۇر ۋە فالۇنگوڭ مۇرتلىرىنىڭ ئىچكى ئەزالىرىنى مەخپىي ھالدا يىغىۋېلىپ، زور پايدا ئېلىپ ساتىدىغانلىقىنى ئىسپاتلىغان ئىكەن. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، خىتاينىڭ زىيانكەشلىككە ئۇچرىغان فالۇنگوڭ مۇرتلىرى، ئۇيغۇرلار، تىبەتلەر ۋە باشقا تەشكىلاتلار پارلامېنت بىناسىنىڭ ئالدىدا يىغىلىپ، يېڭى قانۇن لايىھىسىنىڭ ئوڭۇشلۇق ماقۇللانغانلىقىنى تەبرىكلىگەن. بۇ قانۇن لايىھىسى يەنە كۆچمەنلەر ۋە مۇساپىرلارنى قوغداش قانۇنىغا تۈزىتىش كىرگۈزۈلۈپ، كانادانىڭ مەڭگۈلۈك ئاھالىلىرى ياكى ئادەم ئورگان ئەتكەسچىلىرى بىلەن شۇغۇللىنىدىغان چەت ئەللىكلەرنىڭ كاناداغا كىرىشى رەت قىلىنغان. كانادا كونسېرۋاتىپلار پارتىيىسىنىڭ پارلامېنت ئەزاسى ئارنولد ۋىلسون بۇ قانۇن لايىھىسى كانادالىقلارنىڭ چەت ئەلگە چىقىپ قانۇنسىز يىغىۋېلىنغان ياكى قانۇنسىز ئېرىشكەن ئورگانلارغا ئېرىشىشنى قانۇنسىزلىق قىلمىش دېگەن.